ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي جاتي مان خبر ڏيندا هلون ته جاتي ۾ ڳوٺاڻي کي هٿيارن جي زور تي اغوا بعد مڇون ۽ مٿي جا وار ڪتري تذليل جو نشانو بڻايو ويو بااثر 8 جريب زمين ڦٻائڻ لاء هٿ پير ٻڌي منهنجي تذليل ڪئي. ڀا بي گناھ آئون آيس پي ڀياڻيء تان سلام ڀريو. ها. پاڳاري اتان گڏ مون ائين جهليو آ. ها. اتان مون کي ٻڌي پوء ڪٽيندي کڻي ويا آن. منهنجو مڇي پاسو ڪوڙيا آن، هي ڀرون جو پاسو ڪوڙيا آن، هي مٿو ڪوڙيا آن. ڪوڙي پوء وري خنجر کڻي منهنجي نڙيء تي رکيا آن. ها. ٻڌي ته بابا رڙ ڪندي ڪوئي ڇڏنداسين نه. پوء وڃي پاڻ ۾ صلاحون ڪيون ته معنيٰ اها يار سانجهه ٿوري رات پئي پوء ڪوئي پوء اتي کڏ کڻي ڍڪي ڇڏيونس. بي گناهه مون انهيء ڏوهه ڪهڙو ڪيو آ. ڏوهه وڃڻ ڏوهه منهنجو اهو آ جيڪي آ مون کي ڪا بي گناهه ٻڌي ويا آن. آئون شهر مون کي اچڻ نٿا ڏين. مون ڏوهه انهيء جو ڪهڙو ڪيو؟ شهر معنيٰ منهنجي ننڍڙي هيڏي معصوم نياڻي آ ۽ گهرواري هڪڙي آ، سو مون کي پنهنجي ٻچن سان نٿا ملڻ ڏين. مون ڏوهه انهيء جو ڪهڙو ڪيو؟ مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.